السلام عليكم الشباب والشابات، السلام عليكم. مقاومة مستمرة إن شاء الله، مستمرة طول طون. احنا ما نحبسوش ليل ونهار، ما نحبسوش. شوفوا غادي نوري لكم واحد الفيديو راكم ديجا شفتوها بالك، تاع برنار اونري ليفي، ومن بعد نزيدو نهضرو. سبحان الله، لا فوتوكوبي تاع نكاز مام في اللفظة. غادي يقول واحد الحاجة اللي هو لو برانتون عرب، le printemps arabe en Algérie. Il demande de tous ses voeux un printemps arabe en Algérie. هاد الهودي تاع ليبي. Et ce que le problème, je sais pas, تاع المفاق ولا غير انا راني نخرف. En 2014, exactement la même chose, il a dit la même chose, نكاز في عين صالح. Il a dit la même chose. هذا ماشي باغي يخرب البلاد، هذا ما عندهش لي ميم زيدي نوار كيما برنار اونري ليفي. وتزيد تقول لي مانيفستاسيون في الجزائر، تجي عندنا دير مانيفستاسيون. علاه لا مانيفستاسيون؟ علاه؟ باسكو تو سوبورت بونغلو. عندنا ان كو ديتا بوليتيك. هذا سي ان كو ديتا بوليتيك. Dans tous les pays du monde, يبدلوا لي بريمي مينيستر. كي تبدل ان بريمي مينيستر سي ان كو ديتا بوليتيك. ولا il faut demander à monsieur Nekez s'il vous plaît qu'est-ce que vous dites، يعني واش رايك فيها نديروا هذا ولا هذا. يدوموندو لك l'autorisation تاعي un petit minus de rien du tout. يدوموندو لك l'autorisation باش يديروا فلان ولا يديروا فلتان ولا. Ça existe sur la Constitution. Bon, c'est vrai que y a du louche, c'est vrai que راهي مخلطة شوية، c'est vrai que mais انت شا دخلك كو ديتا بوليتيك. صاي راحت البلاد صاي. ايوا و تو تو بيرمي باش تقول باش تجي هنايا ودير لنا مانيفستاسيون عندنا في الجزائر. الاولى كانت مانيفستاسيون، من بعد قلبتها كونفيرونس دو بريس اوفيرت في لا بلاص اودان. سا veut dire quoi كونفيرونس دو بريس اوفيرت؟ ومن بعد بلا ما جاتنا لوتوريزاسيون تاع ام جي سي entre parenthèses partie non encore agréée. هذا النون انكور اغريي انا ما ديرهاش في باري، من تروح دوموندي لوتوريزاسيون باش تبهدل البلاد والاعلام والشو هذا في فرنسا. علاه ما ديرش اونتر بارونتيز بارتي نون انكور اغريي؟ باسكو هنايا راك عارف بلي ما كانش بي ام جي سي نيكزيست با. وشكون دار هاد لا دوموند؟ شكون دار هاد لا دوموند؟ دارها له في دراجي تاعك بيه داك لو بتي بيبي هذاك. autorisation de manifester contre quoi? Quel est le but de la manifestation؟ وين راه لو but؟ ما تخربها على خاطرها تي بارتي ترو لوان. À tout risque et péril. Salam alaikum. Pour moi, l'épilogue glorieux de ce qu'on appelle le printemps arabe peut et doit advenir en Algérie. نتايا باش تربي ولادنا، ولاد 40 مليون دالجيريان، وتتهلا فيهم، تهلا في ولدك، خرجه من هذاك الخماج اللي راه فيه. هذاك خماج راه فيه. ولدك ما يعرف لا الالجيري، ما يعرف والو، ولدك قاوري. خرجه انقذه، sauve-le avant d'essayer de jouer à Zorro. دي نتايا tu vas sauver les Algériens. ما تحشمش تفوق عليك.
روح جيب ولدك لا غرون بوست نتلاقوا تما. شوفوا الخدعه كي دايره، شوفوا هذا الجسوس. فيقوا يا الشعب الجزائري، يا الشبيبه الجزائريه، يا الشعب الجزائري، فيق، ردوا ضغمي دركم موسيقى تاع عرقاد. فيقوا شويه، فيقوا بالطريقه القانونيه، فيقوا بالطريقه السلميه، فيقوا بالطريقه الديمقراطيه، بصح فيقوا. نسيتك من يجي لا غرون بوست كاين واحد الله يرحم الوالدين راني باغي نسقسيك عليه، كي ما تجيبهاش معاك هذاك الموسخ تاع بريش. ديجا غادي نوريه لك دروك في ليكرون، غادي نبعد من ليكرون باسكو مخنز. هذاك لو كان يجي لي مانيفيستون تاعك غادي كاع يهربوا، الخنز الصناني الطلقه. يا الشعب الجزائري يا كما قلت لي رشيد، تحركوا نوضوا، تحركوا نوضوا، تحركوا نوضوا، تحركوا نوضوا. اعتصامات، ديروا اعتصامات، فهمتوا؟ ديروا اعتصامات، فهمتوا؟ يعني في الجزائر يبغوا يعني حاجه كلاسيكيه، يعني كوستيم كراواطه شعر قصير، يعني سي نورمال، هذه هي السياسه. يديروا زعما فيلم جايين يهفوا في لي جون، زعما حاسبين احنا ما نعرفوش لو السينما وكلشي نقز ومنا وكلشي. راك هنا في الجزائر منذ 20 سنة؟ لا، راني هنا في الجزائر عندي عامين ونص. هل ندمت يوما لأنك ترشحت للانتخابات الفرنسية؟ ندمت ولا لا؟ اليوم بصح في وقته ولا؟ اليوم ندمت؟ نعم، باسكو الشعب الجزائري ما فهمش باللي راني انا نعاون المسلمين. فيما بعد نحلل. الشعب الجزائري قال كيفاه كان في فرنسا، نعم. يعني في الشارع. مادة أو بند في المادة 73 تعرف أن رئيس الجمهورية يشترط أن يكون متزوجا. أعرف أن زوجتك ليست جزائرية. يا جدع والله العظيم يا جدع، ده انت هايل والله العظيم يا جدع. يعني امام الجزائري شافوها في الحصه تاع المحكمه، قالت له باللي راي شوف نعطيك زوج حصص على تاع زوجتي، يقول لك انا مانيش متزوج، يعني ابوس راسك، ارحمنا يرحمك ربي. اقسم بالله نقول الحق. ماذا قال؟ قال ان زوجتي تشوف قالت له مسلمه، قال لها مسلمه. في حصه فرنسيه في الترك قال لهم كاثوليكيه، زوجتهم لكن كاثوليكيه في فرق. سيد نكاز، هل لك نية في الزواج من امرأة جزائرية الجنسية؟ لا. نعم أم لا؟ لا. لا. C'est مسلمة. Je vais faire une réponse en 2 temps. La chose et son contraire à la fois. Pourquoi tu mens? ما فهمتش هذه، فيما بعد فهمها لي. Marié à une américaine qui est catholique. داكور. لماذا؟ والله لازم نعلموا الفرنساوية. ها في المحكمة. شوف العربية لا غالب، بصح الفرنساوية بالك نعطيك درس. يعني زوجتك الأمريكية نعم، هي تجي وتروح. راهي في شلف؟ في شلف، في دوار السيلية، مدينة عين مراد، مش بعيدة على مدينة مازونة في ولاد غليزة. أمريكية في دوار. Marié à une américaine qui est catholique. فرنساوية؟ دوريجين كاثوليك. دوريجين كاثوليك. يقولها شوف العربية. ايه انت؟ قاعد يقول الكلام اللي احنا مش عارفين نقوله كده ولا حاجة يا جدع. Et de ma femme, qui je le rappelle est américaine et catholique. أقسمت بالله يا سيد نكاز، أقسمت بالله. Marié à une américaine qui est catholique. D'accord. J'arrive bien la France. السي لطفي يقدر يجاوب؟ لا، هنا ماشي سي لطفي، هنا رأيك أنت سي نكاز. نعم. علاش ماشي المرأة ولا كيف؟ مسلمة في الدوار. مسلمة في الدوار. Même ma femme qui est américaine et catholique, elle a peur, mais elle me dit, fort de ses convictions américaines, مسلمة في الدوار. مسلمة في الدوار. قلت لي ما عندكش نية أنك تتزوج مع جزائرية
مع امرأة جزائرية الجنسية، ومن بعد قلت لي لازم تكون مسلمة. لا قلت لك مكتوب، ما خلي مكتوب الأقاليم وهذه اللي مش جزائرية مكتوب. أنا عايز جملة مفيدة، قول لي جملة مفيدة عشان أفهمك. الله يهديك خويا. Vous nous avez donné deux explications, laquelle est bonne? Les deux sont valables. Ah, les deux sont valables. Ah, bah alors. أنايا أي مشكل اللي كاين لازم نولي لقدام. راني هنايا في الجزائر 20 سنة. الانجليزي يا مرسي. بس تعرفش العربية الدجال تاع الدوار تاعش. تزوج بعقد مدني. فتح. فتاحة. ما شاء الله ما شاء الله. لو يطلب منك إذا تقدم ضمان لهذا الشعب اللي استطعت أنك تخطف عطف قلبه قبل عقله، سيد نكاز أنت ديت القلوب. فاهم. عندي جو سوي كونت لو سويسيد، كنت تولي بريزيدنت تاع الجزائر للسويسيدي. والقلوب متقلبة، مازال ما ديتش العقول لحد الساعة. J'aimerais dire aussi une chose, pour que les choses soient très claires. À titre personnel, je suis contre le port du niqab. ما فهمتش هذه فيما بعد فهم. الواحد اللي ما عندوش 40 سنة ما يقدرش يرشح راسه في الانتخابات الرئاسية. في 2007 كان عندي 15 سنة. واش درت؟ قدمت Et moi je dis la chose suivante, même si je ne suis pas d'accord avec le niqab, et c'est mon cas, même si je suis pour une interdiction partielle du niqab. Vous n'êtes pas pour le port du niqab, qu'on le dise très clairement. Personnellement contre le port du niqab. فهمتك باه نعاود المسلمين رغم 7 ملايين وباه نعاود الجزائريين وراني نعاود فيهم حتى الآن. Et moi je dis la chose suivante, même si je ne suis pas d'accord avec le niqab, et c'est mon cas, même si je suis pour une interdiction partielle du niqab. Vous n'êtes pas pour le port du niqab, qu'on le dise très clairement. Personnellement contre le port du niqab. Et j'aimerais dire aussi une chose, pour que les choses soient très claires, à titre personnel, je suis contre le port du niqab. يعاود مسلمين في بلجيكا عاودتوا مسلمات هنايا ولا لا؟ عاودتوهم ولا لا؟ راشد الكاز هو اللي عاود مناقضات وانت قلتوا انت يا مع اللحيه تاعك. Qui veulent simplement porter un bout de tissu sur le visage. Oui, ça heurte nos mœurs républicaines, mais de grave. بس بالوقت لازم يشوفوا بعينيهم، ربي راه يشوف كل حاجه لازم بالدليل، الهضره ما تكفيش، لازم الدليل. الحجة ديالك أنك ترشحت لرئاسة فرنسا لمساعدة الأقلية المسلمة. نعم بنعاون المسلمين لأن كانوا قوانين في فرنسا ضد المسلمين، ضد الحجاب، ضد النقاب، ضد الجمع. مشاكل كبار في فرنسا في أوروبا أيضا بالنسبة للمسلمين. C'est la première puissance de la liberté au monde, les États-Unis, qui dit à la France et à la Belgique, attention à ce que vous faites, ce n'est pas bien. C'est pourquoi nous, à notre niveau, nous avons décidé de payer les amendes partout en Europe. Et on le fait en France, en Belgique et en Italie si la loi est appliquée. هل اعتصمت خرجت في مسيرة اللي داروها تاع كلنا محمد؟ لا. Il faut savoir que lorsqu'il y a eu l'affaire de Charlie Hebdo, j'ai été le premier à apporter mon soutien financier en Charlie Hebdo en proposant de racheter 51% car je crois à la liberté d'expression. Et c'était avant le terrible attentat. Et après le terrible attentat, j'ai aussi formulé une proposition de rachat de 51% de Charlie Hebdo car je crois de façon profonde à la liberté d'expression. Donc autant j'accepte qu'on fasse des caricatures sur le prophète Mahomet, donc autant j'accepte qu'on fasse des caricatures sur le prophète Mahomet, autant je demande aussi que les femmes qui souhaitent porter le bikini ou le burkini puissent le faire en total respect et en totale compréhension des institutions et de l'opinion publique française et internationale. الرسول صلى الله عليه وسلم تعرفوه ولا لا؟ تعرفوه ولا لا؟ لا قول لي excusez-moi je vais poser une question si vous permettez. Juste une question. الرسول عليه الصلاة والسلام تعرفوه اسمع به؟ شفتوه ولا لا؟ Ça fait 20 ans que je me bats pour défendre les principes de liberté. J'ai défendu les Roms, j'ai même acheté un terrain de 16 hectares en Auvergne, chez Brice Hortefeux à l'époque où il était ministre de l'Intérieur, pour lui signifier
que ces Roms sont des citoyens européens. نورمالمون تكون في الحومه في الطرقان مع هذوك اللي جايين مساكين ما عندهم والو خاري عليهم تعاونهم عطيهم ساندويش دبر لهم خدمه حل عفسه هكذا بني اينيكول دير عفسه. Mais que ce soit en défendant les Ouïghours et les Tibétains en Chine, que ce soit en défendant les Roms en France, ou en défendant les citoyennes françaises qui portent le niqab librement en France. Alors هنايا راني باغي نسقسي انا الانسان هذا كيفاش منين راك تجيب الدراهم نتايا باش راك تروح وتولي في كاع الاوروب والعالم. تعملوا كيفاش في بلجيكا وين كنت نتايا وين كنت نتايا وين كنت نتايا قولي وين كنت نتايا شوف وراهي مرتك دايره الحجاب مرتك دايره الحجاب مرتك قلت لها ماشي مسلمه راشدك وليدك راهو في الامريكان. ونزيدكم حاجه اخرى مرته في الامريكان sa femme aux États-Unis elle a fait faillite 2 fois وراهي en justice. مرته راهي في الشرع في الامريكان ودخلوها للشرع على خاطر 2 فايت اللي دارتهم. Mon credo n'est pas religieux, il est républicain et je ne sortirai pas de cet axe-là. ما فهمتش هذه فيما بعد. Voilà mon credo. Ça vient sûrement de mon héritage à la Sorbonne où j'ai étudié la philosophie et l'histoire. شو لا فيلوزوفي تاعو قرا لا فيلوزوفي قرا في قريت مشي روح Mon credo n'est pas religieux, il est républicain et je ne sortirai pas de cet axe-là. C'est pourquoi j'ai envoyé un fax aux 42 000 élus de la République. Ça va des maires jusqu'au président de la République à qui j'ai proposé un chèque de 19 800 € pour qui me vende son parrainage au profit d'une femme candidate. Je suis parce que c'est une dame charmante. Alors c'est mademoiselle Sindili. Exactement. Un nouveau parti pour le droit au plaisir. Voici madame Sindili. À ce jour, 42 maires m'ont fait l'honneur de me vendre le parrainage au profit des femmes candidates aux élections présidentielles. J'ai un seul credo, c'est défendre les principes de liberté fondamentale. رشيد الكاز هو اللي خلص حلفات تاع مناقبات في بلجيكا وزيد في فرنسا وزيد في هولندا وزيد في سويسرا وزيد هذو يكادوا باللحيه هذو. انا خلصت مخالفات تاع مناقبات في بلجيكا في فرنسا في هولندا في العالم كامل وانا جزائري. Trop de larmes, trop de sang ont coulé pour rien. Ça, c'est l'éducation des parents, les valeurs que mes parents m'ont enseignées. أنا عندي وليد وكدر مع وليدي اللي عنده 14 سنة واش يقول ربي يحفظه إن شاء الله. Mais vous gardez le chaud un petit moment. نستناو في الكونكري نقدر نقول لك نحبك ونشوفك في الخرا وما على باليش بك نروح نخلص ندير الشاك تاع مش عارفه شحال مليون نعطيه وفي الخرا ونقول لك انا نحبك وانا نبغيك وشوي لا بور فو لي جون وانتوما ولازم وكل شيء بروفي لو تقدرش عباك التاريخ غادي يشهد عليكم. التاريخ يشهد على هذه تقدروش تبلعطوا هذه. عمرك صباطه الكيلو تركب الغدان على دوغري وجه الخردان السمي خدمت الخلاطه ينبهدل شري عمرك صباطه الكيلو تركب الغدان على دوغري وجه الخردان سيا زيرو زيرو حسدتي سيادك Moi, je veux remettre l'individu au centre de la politique, donc son bien-être. Mais la liberté mérite beaucoup plus que 100 000 € et beaucoup plus qu'un studio. اللي يدير خير ربي يعرفه واللي يدير شر ربي يعرفه ثاني. يا ودي روح
Je pense qu'il faut moderniser le marché du travail et développer le télétravail, c'est-à-dire le travail à domicile. شكون اللي ديمقراطي؟ الراجل عليك Je suis un homme de principe. Parce que les faits reposent sur les principes. يوفقوا بك يوفقوا بك يوفقوا بك يوفقوا بك حتى أنك سددت غرامة ب50,000 أورو لمحامي اسمه كريم عشوي. D'accord. Et nous avons créé un fonds, donc en juillet 2010, d'1 million d'euros. Donc nous avons encore la possibilité de payer encore beaucoup d'amendes. Et j'ai même dit que j'étais prêt à aller au-delà d'1 million d'euros. ويروح يقول لك انا درت 1 مليون يورو هنا ونخلص المراقبات ونخلص. مين راه يجيب الدراهم؟ انا فقت بك باسكو انت ما تعاون حتى واحد. هذا الشباب اللي راك تمشي معاه لو كان يعني تقدم له شيء ملموس ماشي افضل سيد نكاز؟ كل واحد في بلاصته. انا راني هنا في الجزائر باه ندير السياسه، باه نبني المستقبل مع الشباب، باه يكون الامل في بلادنا. قدام ربي سبحانه، على بالك ما يسمعناش ربي، على بالك. حنا حبينا نوصلوا ميساج اللي راهم في البلاد تحت، اللي راهم في البلاد تحت. الزواليه ما عندهم والو، انت تخدم فيهم ما عندهم والو. عنده غير 200,000 تاع كونيكسيون يدخل فهو تتعب له على المورا. انت رجل اعمال. نعم. ما شاء الله عليك. نعم الله يسلمك. تستثمر في العقارات. ما قدمت ولا شيء للاقتصاد الجزائري. كل هالدار من السوس ويجيب صداع الرازوق. هل حقا رفضت مساعدة الشاب عدلان؟ ان شاء الله نروح ليه في وقت رمضان ان شاء الله في باريس. رفضت مساعدته من قبل. انا قلت لهم لازم نديروا مبادرة. قل لي فقط نعم أم لا. رفضت مساعدته ولا لا؟ نعم. رفضت مساعدته؟ فهمتي لي. قصدي حبيت تساعده ولا لا؟ عدلان كاين 10 ملايين في الجزائر، مشكل سياسي. جاوبني فقط في هذا، فيما بعد حلل كما شئت سيد نكاز. هل رفضت مساعدة عدلان؟ نعم. أيضا ما كاش مشكل، راني هنايا باه نعاون الجزائر والشباب الجزائري. هاك ما عاونتش الشاب عدلان. انت بدي لنا فتنه في البلاد. ايوه اوكي شطومباج باش ما ديرناش فتنه في البلاد. اللي ندافع على الاسلام والمسلمين والمناقبات يعني راه يحوس المشاكل. في هذه الحالة نبغيك تحوي الحالة. هو يعرفك شو نهضر معاه. في هذه الحالة نبغيك تحوي الحالة. هو يعرفك لا ما تحناش حنا جزائريين حنا نحشات لنا خطره يا سي نكاز تعشت لنا خطره فكري ماشي نكون ثقتنا في الجزائر مهبول على الجزائر هكذا. خليني نهضر حاشاك خليني نهضر راني عندي بدون فوضى بدون فتنة بدون فتنة. يعني جاوبني vous êtes l'homme providentiel. جاوبني هذا مكان. خلاص هذيك تاع l'homme providentiel c'est fini. L'Algérie a besoin d'un état de droit. L'homme providentiel ما كاينش ça n'existe pas. Mais la logique هذه je la suis pas انا. l'homme providentiel n'existe pas. Vous n'avez pas un passif وراك ما عندكش ماضي نضالي وراك. هذا الانسان ما عندهش دورو. دروك نعطيها لكم اوفيسيال باللي سو بونوم لا سي ان اسكرو. il n'a aucun sou. وجانا خبر عاجل الباتريوت راهم يخدموا الحمد لله. عندنا خبر عاجل نقوله لكم. il est interdit bancaire en France et en Europe. interdit bancaire. إلا تعرفوا بالعربية ما نجمش نقولها ستادير لا بنك سي فيني ما نجمش ما عندهاش الكونت. il est interdit bancaire.